قسمت قدرتی جے یا کیبل تے ٹی وی دے سامݨے رات بسر پئی تھیندی ہے۔ اللہ اکبر کبیرا، میرا او پاک نبی جیڑھا ساری ساری رات مصلے تے عبادت رب دی کریندے اتے حفاظت سب دی پیا کریندے۔ اللہ اکبر کبیرا، میرا پیارا نبی جیڑھا پوری پوری رات مصلے تے کھڑ تے اللہ دی بارگاہ وچ عبادت کرݨ دے بعد دعا پئے منگدے، میرا اللہ، میری امت گناہگار ہے، میری امت بدکار ہے۔ اللہ، میری امت دے چہرے مسخ نہ کریں، گناہ دے عوض وچ اوندے چہرے نہ بدلاویں۔ اگر کیڑھا گناہ ہے جیڑھا تیرے میرے اندر موجود کائے نہیں ہے، پر جیڑھا گناہ وی ݙیکھو تیرے میرے اندر موجود ہے، گریبان کھول کے ݙیکھو کیڑھا جرم ہے جیڑھا تیرے میرے وچ کائے نہیں۔ مگر اے وی سمجھدے ہیں، اتنا بہادری تے شجاعت مندی کریندے ہیں، او جیڑھی جاہ تے گناہ پئے کریندے ہیں، تیرے میرے دل وچ اے تصور ہے جو اساں اللہ دی نظر توں چھپے ہوئے ہیں، اللہ ساکوں ݙیہدا نہیں۔ میرا مالک فرمیندے، جہان کنوں چھپ سڳدے، مگر پیدا کرݨ والے رحمان کنوں نہیں چھپ سڳدا۔ اللہ کریم نے فرمایا، ما یکون من نجوی ثلاثۃ الا ہو رابعہم ولا خمسۃ۔ اللہ فرمیندے، جیڑھے بند کمرے وچ ٻہہ کے کوئی شراب دے دور دورے پیا چلیندے، کوئی گناہ تے بدکاری پیا کریندے، متاں سمجھے جو میں کلہاں، اے میکوں کوئی نہیں پیا ݙیہدا۔ اللہ فرمائے، نہ، نہ، جیڑھی جاہ تے تساں ݙو ہیوے، اتھے تریجھا میں خدا آپ ہاں، جتھے تساں ترائے ہیوے، اتھے چوتھا میں آپ ہاں۔ او جیڑھی جاہ تے پنج ہیوے، اتھے چھیواں میں اللہ ہاں۔ میرا مالکا، جݙاں ساݙا بدکاریاں پیا ݙیہدے، ساݙے ساریاں اے نافرمانیاں پیا ݙیہدے، وت مالکا سانوں سزا کیوں نہیں ݙیندا؟ او تاں سابقہ انبیاء دا امتاں، او جݙاں گناہ کریندا، شکلاں بدل ویندیاں ہن۔ میرا اللہ، ساݙی صورت کیوں نہیں پئی بدلدی؟ اتے گناہ وی بڑے ہن۔ اللہ اکبر۔ آ سݨ رب دا قرآن، اللہ دی عزت دی قسم ہے، او تیرے نمازاں دا کمال کائے نہیں، او تیرے سجدیاں دا کمال نہیں۔ اگر تیری میری صورت بچی ہے، محمد عربی دی منگی دعا دا کمال ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء اہل سنت۔ توجہ ہے نا؟ آکھو، اے پاک نبی الانبیاء دی منگی ہوئی دعا دا، اے نا، اے نبی دی منگی ہوئی دعا دا اثر ہے۔ او جیندے کرتوت پئے کریندے ہیں، ساݙی شکل نہیں بدلی۔ اے صدقہ حسنین دے نانے دا ہے۔ اتے رب العالمین بے نیاز وی فرمیندے، وما کان اللہ، اے میرا عربیا، جیڑھی قوم دا توں سردار ہوسیں، میں اللہ اوں قوم دی بدکاری توں نہ ݙیکھساں، میں رب تیں محمد دی یاری کوں ݙیکھساں۔ آکھو اے کمال ہے میرے پاک محمد عربی دی ذات دا، او جیڑھے نبی الانبیاء دی شریعت دے پکھرے ودا کریندے، اللہ دی عزت دی قسم ہے، انہیں دا کوئی لجپال نہیں آیا، کوئی انہیں دا کوئی شانے والا نہیں آیا۔ اللہ اکبر کبیرا، او تے میں آہدا کتنی مہربان سوہݨا نبی ہے، او نبی الانبیاء پاک، آکھو تیرے میرے واسطے غم أمتي۔ میرا اللہ، میری امت دی خیر فرما، میری امت دی خیر فرما۔ میرا مالک میکوں بے نیاز فرمائے۔ انسانا، میرے احسان بھل ڳئے؟ نہ، نہ۔ اڄ ایہو کمال آکھو پاک محمد عربی دی ذات دا ہے۔ بھئی ممنون تے مشکور رہو۔ اللہ اکبر۔ او قیامت دے ݙیہاڑے قبر دی کالی کوٹھڑی وچ جتھ آکھو محبت کرݨ والا، جتنا پیار کرݨ والا بیٹا ہووے، او وی چھوڑ ݙیندے۔ او جتنا اولاد پیار کرݨ والی ہووے، او وی چھوڑ ݙیندی ہے۔ آکھو قبر دی کالی کوٹھڑی وچ نہ اولاد کم آندی ہے، نہ کوئی دوست کم آندے۔ پر قبر دی کالی اندھیری وچ، اندھیری کوٹھڑی وچ، یا رب دا قرآن کم آوے، یا محمد عربی سلطان کم آوے۔ ذرا کھڑ کے آکھو سبحان اللہ۔ کجھ آواز سݨو۔ اللہ اکبر کبیرا، توجہ فرمائے۔ او پیارے نبی الانبیاء دے غلامو، اے سوہݨا رب دا قرآن آیا ہے۔ شریعت دے اتے طریقت دے معاملات پئے ݙسیندن جو تساں کیڑھے رنگ نال زندگی گزارݨی ہے۔ اللہ، اللہ، میں کیڑھے ویلے دنیا وچ آ کے کیا کیا وݙے کارنامے کریندے ہیں، تیرے میرے کردار ویکھ۔ اللہ اکبر، میں کوئی آکھو اولاد دے حق پیا کھاندے، کوئی اپݨے دھیریں دے حق پیا کھاندے، وت اتنا ظلم کریندے ہیں۔ اللہ فرمائے، وَيَمُدُّهُمْ فِي طُغْيَانِهِمْ يَعْمَهُونَ۔ فرمایا میرے، اے لمبی ݙور ہئی، چھک جیویں دل کری، جیویں تیری مرضی آوے ودا حق کھا۔ آوݨا تاں میرے کول ہے۔ مرلے ودا پی، مرلے ودا پی، آکھو ہک زمین دے مرلے دی خاطر اپݨے خون دے رشتے مک ویندن۔ اللہ، کیا تھی ڳئے محمد دے کلمے پڑھݨ والے کوں؟ اوئے زمین دے مرلے دے آکھو بدلے، اتے چند ٹکے دے بدلے، جائیداد دے بدلے، اڄ بھرا بھرا توں وی نکھڑدے، پتر بابے توں وی نکھڑدے۔ اللہ، اے کیا منظر ہے؟ فرمایا، دنیا دی لالچ وچ پئے مردن۔ نہ، اے قبر وچ نہ زمین کم آوݨی ہے، اور نہ اولاد کم آوݨی ہے۔ آکھو، قبر وچ یا قرآن کم آوݨے یا محمد عربی سلطان کم آوݨے۔ اللہ اکبر۔ فرمایا، انسان، اے چار دن دی زندگی آئی، اتھ آ تے اے دولت دے نشے وچ آ کے کہیں دا حق نہ کھا، حق نہ کھا، حق نہ کھا، جو حق ݙیواوݨ والا محمد عربی دے کلمے پڑھݨ والے۔ او نبی دا کلمہ نہیں سے پڑھدے۔ جائیں بچپن وچ اماں حلیمہ پاک دے ہک شے کنوں ݙدھ نوش فرماون۔ ٻئے پاسوں نبی سئیں دا منہ جو ݙدھ والے پاسے گھن آندی اماں حلیمہ، اڄ اللہ دی عزت دی قسم ہے، نبی بکھے۔ حیران، لیکن آواز آئی ہے، حلیمہ خیال کر، اے او ہے جیڑھا حق انصاف ݙیوݨ والا ہے۔ اللہ واسطے آہداں، او پاک محمد دے کلمے پڑھݨ والے، نبی دے کلمہ پڑھ کے وت شریعت دی بغاوت نہ کر۔ چار دن دی زندگی آئی، میں آہداں، او تیری چارپائی چوے، آکھو کائنات دا ذرہ ذرہ وی آکھے، یار جوان ݙاڈھا چنڳا۔ جوان ݙاڈھا، اے تاں نہ آکھن جو چنڳا ہوئے مردود مر ڳیا۔ ہیں؟ ظلم کرݨ والا بے ایمان مر ڳیا، ٻئے دے حق پیوݨ والا مر ڳئے۔ نہ، توں نبی سئیں دا کلمہ پڑھئی، تیری وݙی دھڄ ہے جو محمد دا غلام ہے۔ کر کے آکھ سبحان اللہ۔ حضور دی غلامی دی سند تیرے ڳل وچ ہے۔ اے تھوڑا تمغہ ہے؟ تیکوں اللہ اشرف المخلوقات بݨائے۔ مالک فرمیندے، او دنیا دے عدل کیتے دے، انصاف کرے، عدل کرے، ول تیری منزل کیویں آسان ہوسے۔ وے موت دا فرشتہ بعد وچ آوسے، حسنین دے نانے دی زیارت پہلے ہو۔ ایہو جا عمل کروں تاں اساں تاں اے سمجھدے آئے ہیں دنیا وچ رہݨا ہی دنیا وچ۔ ہیں؟ اتھاں سدا کوئی نہیں رہیا۔ جتنا وݙا لینڈ لارڈ ہوویں، مربعے دا مالک ہوویں، جتنا صاحب ثروت ہوویں، پر جݙاں روح نکلدی ہے، ول ناں بدل ڳن، ملک ہاویں تاں پہلے ہاویں، خان ہاویں، ایم این اے ہاویں، ایم پی اے ہاویں، جیڑھا وی تیݙا ناں ہا، پر ہا اوندی وجہ توں جݙاں اللہ دا کرم تیݙے وچ ہا، روح ہئی تاں ول ناں بدلیندا کھڑا ہاویں۔ روح نکل ڳئے، پچھے آہدا کھڑن، وے میت پہنچو۔ ایویں نہیں؟ ٻولو تاں سہی۔ بھاویں امیر ہا، بھاویں مربعے دا مالک ہا۔ آہدے کھڑن سئیں، جلدی میت کوں، جیڑھلے میت کوں چا تے ویندن، حدیث نبی سئیں دی، توجہ ہووے تاں میں عرض کراں۔ اللہ اکبر کبیرا۔ توجہ۔ اللہ اکبر کبیرا، جے ویلے چا تے روانے تھیندن۔ آکھو، کیا منظر ہوندے اگر نیک عمل کرݨ والا ہوندے؟ فرشتے آہدن، قدموا، قدموا، جلدی گھن آؤ، جلدی گھن آؤ، جنت سکدی پئی ہے۔ او جلدی گھن آؤ، جنت منتظر ہے۔ اللہ اکبر۔ بھیا نبی سئیں فرمائے نے، جݙاں نیک بندے دے جنازے وچ ویسو، اتے دعا دے ہتھ کھڑے کریسو، اگر مرݨ والا نیک ہے، اللہ اوندے صدقے پڑھݨ والے دی مغفرت کر ݙیسی۔ اگر مرݨ والا بدکار ہے تے پڑھݨ والے وچ کوئی نیکوکار ہے، اللہ اوندی دعا دے صدقے مرݨ والے دا وی ٻیڑا پار کر چھوڑیسی، پڑھݨ والے دا وی ٻیڑا پار کر۔ میں اس واسطے عرض کریندا پیاں، اے چار دن دی زندگی ہئی، ظالم نہ بݨ، جابر نہ بݨ، قابض نہ بݨ۔ میں آہداں، او قیامت دے ݙیہاڑے اگر اٹھے نبی دا جھنڈا نصیب ہو پووی۔ اے تاں نہ ہووے جو قیامت دے ݙیہاڑے نبی سئیں تشریف فرمائن، آپ فرماون، اے میری امت وچوں وی کائنی۔ ݙس کیڑھا دروازہ ہے جتھے میکوں تیکوں پناہ ملسی؟ اللہ، او قیامت دا میدان ہوسے، توجہ، 1,24,000 نبی تے امتاں، ہر ہر امتی اپݨے نبی دے دروازے تے ویسی۔ آکھسی، اذهبوا، اذهبوا، ونڄو کہیں ٻئے دروازے تے۔ اوئے سارے نبی دروازے بدلیندے رہسن۔ ہکو دروازہ حسنین دے ناویں دا ہوسی۔ جݙاں پاک نبی دے در، توجہ ہے نا؟ اچے آواز نال سبحان اللہ، سبحان اللہ۔ نبی سئیں دے دروازے تے پہنچسن۔ آدم نبی موسیٰ نبی دا دروازہ ݙکھاوے۔ موسیٰ نبی عیسیٰ نبی دا، عیسیٰ نبی یونس دا، یونس نبی یعقوب دا، ایویں دروازے توں دروازہ ݙکھائے نے۔ پر جݙاں پاک محمد دے دروازے تے آئے نے، توجہ فرمانا، نبی الانبیاء دے پاک دروازے تے آئے نے۔ اللہ، اے او دروازہ ہے، اے او پاک دروازہ ہے، اے او پاک دربار ہے، اے او لجپال ہے۔ توجہ کرا ہے، میں جیندے ناں دی اتنا عزت ہے، جو جیندے ناں دا واسطہ ݙتے، اللہ آدم کوں معاف کر چھوڑے۔ 300 سال صدیاں رووݨ والا۔ نام محمد دا جو واسطہ ݙتے۔ صدقے، جیندے ناں دی تاثیر ہے۔ اللہ اکبر کبیرا۔ جیڑھے ویلے امام الانبیاء دے پاک دروازے تے امتی، توجہ ہے نا میرے ول، دروازے تے پہنچسن، اللہ اکبر کبیرا، میرا نبی فرمیسے، نہ گھبراؤ، نہ گھبراؤ، او جیندا کوئی نہ ہووے، اوندا میں محمد وارث ہاں۔ سبحان اللہ۔ جیندا کوئی نہ ہووے اوندا۔ بے وارثیں دا وارث محمد ہے۔ بے سہاریں دا سہارا محمد ہے۔ آ ݙساواں، او بے وفا امتیا، محمد دی وفا ݙیکھ۔ اللہ دی بارگاہ وچ سجدہ ریز ہوسن۔ عرش خدا دے تلے۔ مالک فرمیسی، ارفع رأسک یا محمد، اے عربیا سر تے چو۔ لیکن نبی سر، اللہ مالک الملک فرمیسی، میرا محبوبا، سر چا، سر چا، سل تعطیک، منگ تاں سہی، جو منگدیں، جو منویندیں، اڄ میں رب تیری منیندا۔ آ ݙساواں، میرے نبی سر سجدے وچوں چا تے آکھسن، مالکا، میری امت بدکار ہے، ݙسا، میری امت دے متعلق کیا فیصلہ ہے؟ اللہ فرمیسی، میرا عربیا گھبرا نہ، جیندے نال او تیکوں پیار ہے، اوندے نال میں رب کوں وی پیار ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، محمد مصطفیٰ۔ نبی سئیں دے حکم تے عمل کریسو تاں حضور آکھسن۔ ٻولو تاں سہی۔ ہیں؟ نبی سئیں دے حکم دی تابعداری۔ جاری کریسوں، تاں وت قیامت دے ݙیہاڑے لڄپال اچھی وی ݙیندا، اے وی ݙیندا، اے وی ݙیندا، اے وی ݙیندا۔ اللہ فرمیسی، عربیا، جیڑھے تیݙے ہن او میݙے ہن۔ ٻولو، جیڑھے تیݙے ہن او۔ اللہ اکبر کبیرا۔ میں عرض کریندا پیاں، اے چار دن دی زندگی ہے اماں بابے دا، جیویں اللہ دا قرآن آکھے، وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ قرآن نے ہر ڳل دی رہنمائی کیتی نی؟ ٻولو۔ اپݨی عبادت دے نال نال اماں بابے دی خدمت دا وی ذکر کٹھے چا کیتے۔ جیکوں سمجھ آئی ہے؟ عبادت کیندی ہے؟ ٻولو، اللہ دی ہے۔ نال عبادت آکھیس وبالوالدین۔ کیا مطلب؟ کیا معنی؟ توجہ۔ فرمائے نمازاں ہوون، روزے ہوون، سارا کجھ صوم صلوٰۃ دا پابند ہووے، اگر اماں ابا راضی کائنی، نمازاں رل ویسن۔ عبادت نال والدین دی حسن سلوکی وی ضروری ہے۔ ہیں واسطے میرے نبی الانبیاء فرمائے، رضاء الوالد رضاء اللہ، جیندے اتے اماں ابا راضی ہے، اوندے اتے رب وی راضی ہے، مدینے دا شاہ عرب وی راضی ہے۔ بخاری شریف دی ہک حدیث یاد آ ڳئی ہے، جناب دی توجہ ہووے تاں۔ نبی سئیں فرمائے، جیڑھا بچہ صبح نماز پڑھ کے اپݨے اماں بابے دے چہرے کوں محبت دی نگاہ نال چا تکے، اللہ اوکوں حج مقبول دا ثواب۔ حج مقبول دا۔ توں تے ماں کوں کیا ودا آہدے، لیکن آ ݙساواں، میں پچھ حضور کنے، میں جیندے سر توں ماں دا سایہ اٹھ ڳیا، بابے دا سایہ اٹھ ڳیا، اللہ دی عزت دی قسم ہے، اوہ جناب حضرت موسیٰ کلیم اللہ دی جیڑھے ویلے والدہ دا انتقال تھئے، اللہ دا پیغمبر جو ہے، کوہ طور دی پہاڑی تے، اللہ فرمائے، کلیما، ہݨ خیال کر کے آویں، پچھوں دعا منگݨ والی ماں ٹر ڳئی۔ اماں دی دعا اتنا اثر رکھدی ہے، اتنا اثر رکھدی ہے۔ حدیث پاک وچ ہے، جیویں بنی اسرائیل دے نبیاں دی دعا امت دے حق وچ قبول ہوندی ہے، ایویں اولاد دے حق وچ ابے تے اماں دی دعا وی ایویں قبول ہوندی ہے۔ ماں دا دل نہ رنجاویں، ابے دا دل نہ رنجاویں، سجدے تے فخر تے ناز نہ کریں۔ میں تے نمازی ہاں، میں تے صوم و صلوٰۃ دا پابند ہاں، میں تے حافظ ہاں، میں تے عالم ہاں، میݙے کول علم ہے، کیا لوڑ ہے ماں دے قدم چمݨ دی؟ اگر ماں دے قدماں دی چمݨ دی شان پچھدیں، ول بایزید بسطامی کنے پچھ۔ بایزید بسطامی، اللہ اکبر کبیرا، رات the time ہے، حضرت بایزید بسطامی آپ فرمائے، او میرا پترا بایزید۔ جی اماں۔ فرمائے، پترا پیاس لڳی ہے، پاݨی پلا۔ پیاس لڳی ہے۔ اٹھدن، گھر وچ ݙیہدن، برتن خالی ہن، پاݨی۔ آپ ٹر پن۔ برتن چا تے کتھوں پاݨی گھن آواں، اماں دی پیاس تاں ٻجھے۔ حضور فرمائے، صدیق، اڄ میکوں اپݨے اماں یاد آ ڳئی۔ نبیاں دا امام ہے۔ اللہ اکبر۔ صحابہ آہدن، نبی الانبیاء مسجد نبی توں ٻاہر ڳئے۔ صحابہ آہدن، اساں وی حضور دے کٹھے۔ سرکار مقام ابوین دے وچ ونڄ کے اپݨی اماں پاک دے قدمیں والی جا کنے حضور بوسہ کیتے نے اتے دعا فرمائی نے۔ معلوم ہویا، او ماں دا اتنا رتبہ ہے جو نبی وی کھڑے ادب کرے نے۔ جے توں اماں ابے کوں راضی چا کیتو، تے وت رب وی راضی ہوسی، مدینے والا محبوب وی راضی تھی۔ اماں بابے دی خدمت کرو، اے ساکوں اللہ دے قرآن ݙسے، شریعت ݙسی ہے۔ نبی پاک دے پاک کلمہ پڑھݨ والے حضور دے غلامو، توجہ ہووے، او جیڑھے قرآن پاک دی تلاوت کر کے اللہ دے قرآن کوں پڑھدے، جناب، اے وی پتہ ہووے، اے تیکوں میکوں مفت منبر مل ڳئے، مفت مصلیٰ مل ڳئے، مفت اے قرآن مل ڳئے۔ اگر پچھدے جو قرآن کیویں ملے اتے دین کیویں ملے، وت پچھ، اوئے کربلا دے قاری کنے، او کربلا دے قاری کنے پچھ جو قرآن دے بچاوݨ واسطے آکھو علی اکبر، علی اصغر، جناب عباس اور محمد، آکھو بہتر وجود قربان کریندا رہ ڳئے اتے نانے دا دین بچیندا رہ ڳئے۔ ہک میکوں قدر کیویں ہووے قرآن دی، دین دی؟ ہیں؟ اللہ اکبر۔ تیݙا ہک پتر نچھڑے، کتنا صدمہ ہوندے، کتنا درد ہوندے، کتنی جدائی دا عظیم صدمہ ہوندے۔ دعا کر شالا کہیں دے پتر نہ نکھڑن۔ اللہ اکبر۔ ہک نکھڑے، ݙو نکھڑن، اس وی تیݙے ناں تے قربان کریندا رہساں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ کائنات دے نوجوان، قربان کراں ہک علی اکبر دے پیراں دی مٹی۔ جیڑھا ہم شکل پیغمبر ہے۔ وقت نہیں، اشارتاً میں گزارش کراں۔ جیڑھے جناب مولا علی اکبر دی شہادت تھئی ہے نا، اس باپ دے جگرے تے ہتھ رکھ کے پچھ جیڑھا نوجوان پتر گھر ونڄے، بابے نال ہوندی کیا ہے؟ اڄ جݙاں میرے امام پاک علی اکبر کوں چا لے آئے، توجہ ہے؟ حکم دی تعمیل تھی۔ مولا علی اکبر کوں چا تے آئے نا، کیویں ݙساواں کیڑھے رنگ نال چا تے آئے؟ او جݙاں پتر جوانی چڑھ پوندے، اوکوں پیو ماہر پرنیندے، اوندے سڄݨ تے رشتے دار سارے، اوکوں سہرا سڳان دا پئے۔ حسین تیری صبر کوں صدقہ۔ آکھو ایہے جیہا صابر کوئی کائنی۔ ایویں ہے یا کوئی نہ؟ او حسین دے مریدو، میرے پاک حسین ورگا کوئی صابر۔ اللہ اکبر، کیڑھے رنگ نال چا لے آئے۔ اتے او پاک علی اکبر ہم شکل پیغمبر ہے۔ ہم شکل، تاریخ وچ پڑھے، سرکار دے وصال باکمال دے بعد جیویں کہ مدینے والے آ کے مولا علی کوں آہدے ہن، سوہݨا، ساکوں مونجھ آئی اے، حسن تے حسین کوں آکھو ٻاہروں آون ڳے، ݙیکھ گھنسوں، ساݙا مونجھاں لہہ ویسن۔ پاک حسین ہک ݙیہاڑ گھر ٻیٹھے سوچیا، مدینے کوں مونجھ آوے میرے نانے دی، او تاں اساکوں ݙیکھ مونجھاں لہاون، جے ساکوں مونجھ آوے تاں اساں کیکوں ݙیکھوں؟ پاک امام عالی مقام کوں اللہ ایہو جیہا بیٹا عطا کیتا، او جیندا ناں علی اکبر ہے۔ علی ہم شکل پیغمبر ہے۔ پیدا تھین، توجہ ہووے، مدینے دے آس پاس والے بھائی محمد رمضان، او جیڑھے ویلے آ کے حسین پاک دے دروازے تے مبارکبادیاں ݙتے نے، فرمائے نے، مرشد مبارک ہووی، سݨے سے اللہ پتر ݙتے جو ہم شکل محمد ہے۔ خیر مبارک، خیر مبارک، پتر دی مبارک اچ مٹھے منہ نہیں تھیندے۔ لیکن دروازہ حسین دا ݙکھ دی ڳالھ، توجہ کرے۔ سارے آئن واری بواری مبارکبادیاں ݙیندے آئن۔ مبارک ہووی، مبارک ہووی سوہݨا۔ اللہ تیکوں نانے دی شکل آلا پتر ݙتے۔ ٻیا خیر مبارک۔ ہک دروازے تے ایہو جئی آئی ہے جیڑھی علی دی لخت جگر ہے۔ توجہ، توجہ۔ جیندا ناں جناب سیدہ بی بی زینب سلام اللہ، اے وی پاک علی دی بیٹی ہے اتے حسین دی بھیݨ۔ کائنات دیاں او بھراویں دا بھیݨیں ہوسن، مگر حسین دی بھیݨ ورگی کہیں دی بھیݨ کائنی۔ اللہ واسطے ایہو کجھ آہداں، اوئے ویرا، کہیں بھیݨ دا دل نہ ݙکھ۔ اللہ اکبر کبیرا۔ جس ویلے بی بی پاک زینب آئی ہے اتے فرمائے، ویر حسین، مبارک ہووی سوہݨے اللہ، نانے دی شکل والا پتر ݙتے یا بھیݨ، خیر مبارک، خیر مبارک۔ او بھراویں دے درد جݙاں بھیݨیں ٹر آون، اڳوں بھراویں دے دل ٹھر پوندے نے۔ اتے پاک حسین توجہ فرمائے، ایویں بی بی پاک دے چہرے کوں ݙیکھ تے فرمائے، اے بی بی، اڄ میں حسین دا دل آہدے، کجھ منگ، میں ویر تیکوں ݙیواں۔ منگ اڄ کجھ میں ݙیواں۔ بھیݨ وی ویر دے چہرے کوں تک کے فرمائے، ویرا منگاں ݙیسیں؟ ہا بھیݨ منگ۔ ول فرمائے، منگاں ݙیسیں؟ ہا بھیݨ۔ ول فرمائے، ویرا منگاں ݙیسیں؟ پاک امام حسین فرمائے، میری بھیݨ، توں وی علی دی بیٹی ہیں، میں وی علی دا پتر ہاں۔ گھبرا نہ، منگ جو منگیں۔ بھیݨ آہدی ہے، ویرا میں آپ نی منگیا، تیں آپ آکھے منگ، ول مہربانی کر، اگر ݙیندیں مبارکی وچ ایہو پتر میکوں ݙے۔ ایہو مبارکی وچ میکوں۔ توں تاں سݨ کے روندا ٻیٹھیں، تے جنہاں اکھیں نال ݙٹھا۔ میرے پاک امام نے بھیݨ دے چہرے دو ݙیکھ کے فرمائے، بھیݨ، اڄ تک کہیں ٻئے وی بھرا مبارکی اچ پتر ݙتن جو میں ݙیواں؟ سیدہ بی بی زینب فرمائے، ویرا، میں تاں نی منگیا، آپ آکھیے منگ، ݙے، وت اپݨا آکھیا پورا کر۔ ایویں پاک حسین ایݙے بھیݨ دے چہرے کوں تکیندے اتے اکبر چا تے بھیݨ کوں ݙتے۔ ایویں چاتے او جیویں قاری قرآن کوں چاوے۔ بھیݨ وچ سینے نال لاتس، پیار کیتس۔ نیرے حسین دے وہندے ہن۔ بھیݨ وی ݙیکھ کے فرمائے نے، حسین، توں وی پتر علی دا، میں وی علی دی دھی ہاں۔ گھبرا نہ، اے ݙیکھ، میں اے ٻدھݨے وچ چئی ویندی ہاں۔ ہݨ اڳوں جناب دا جگر ہووے تاں میں جملہ پڑھاں۔ ٻدھݨے وچ چئی ویندی ہاں، میدان کربلا دا ہوسی، 63 ہجری ہوسے، ایکوں گھوٹ بݨا تے نہ ݙیواں، میکوں علی دی دھی۔ سماں نہ کہ میرے خیال ڳالھ مکاؤں تاں ٹھیک۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ توجہ ہوئے تے ڳالھ کوں پورا کرو۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ جناب پاک حسین کربلا دے میدان دے علی اکبر دی خاطر بھیݨ دے خیمے وچ ڳئے۔ توجہ ہوئے ذرا۔ پاک حسین جݙاں اپݨی ہمشیر دے خیام دے دروازے تے ڳئے، اللہ اکبر، فرمائے نے، السلام علیکم یا اختی۔ بھیݨ، میݙا سلام ہووے۔ ایویں بی بی پاک اٹھی ہے، اپݨے ویر دی پیشانی چمدے۔ فرمائے نے، ویرا کیویں آئے؟ آہدے بھیݨ، اڄ کیتے وعدے پال، اڄ وعدہ پال جو میکوں نوش کیتے نے۔ اتے پاک حسین ٻچڑے اکبر 18 سال دے او کریل جوان دا لاشہ چا تے آئن اتے خیمے وچ۔ پتہ کیڑھے رنگ نال میرا حسین پہنچے؟ آ ٻیٹھے۔ مدینے والے پاسوں ݙاچی سوار نظر آئے۔ مدینہ تے مدینہ ہے۔ پاک حسین ݙٹھے۔ او ݙاچی سوار چلدیاں، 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 چلدیاں جݙاں پاک حسین دے نال آئے نا، تلے لہہ پئے۔ رک ڄاندے، السلام علیکم یا عبداللہ۔ اللہ دا بندہ، سلام ہووی۔ مدینے چوں قاصد ہا۔ میرے پاک حسین وی ݙیکھ کے فرمانے، وعلیکم السلام۔ سݨا کون ہے، کتھوں آئے؟ سئیں میں مدینے وچوں آیا۔ جیڑھے ویلے مدینے دا نام گھدے نا حسین، ترے واری اٹھا وی ہے، ترے واری۔ فرمایا، سݨا یار، میرے نانے دے شہر وچوں آئے، ݙس کیا آکھیں؟ او آکھے، سوہݨا، میں حسین کوں ملݨے۔ میں میرے پاک حسین ݙٹھے، فرمایا، ابا، کیڑھے حسین کوں؟ سئیں جیڑھا مدینے وچوں آئے۔ آپ ݙیکھ کے فرمایا، ابا، سنڄاتا کائیں وی؟ او مدینے والا حسین میں تاں ہاں۔ اے سوہݨا، میں اڳے وی تیݙی زیارت کیتی ہئی، جیڑھے ویلے آپ آئے ہاوے، اوں ویلے تے آپ دی ݙاڑھی کالی ہئی، اتنا عرصہ تاں کائنی گزر ڳیا، ہݨ ݙاڑھی آپ دی چٹی تھی ڳئی ہے۔ کیا خیر ہے؟ پاک حسین اٹھی تے بندہ پہلے آوے ہا، کالی ہئی، اکبر دا لاشہ چا تے ݙاڑھی میری چٹی ہو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ݙاڑھی میری سفید۔ سبحان اللہ۔ نوجوان قربان کیتے نے، کیوں کیتے نے؟ کرسی دی ضرورت ہے؟ جیڑھے حسین نال محبت رکھے جو سارے ٻولو تاں پتہ لڳے جو سارے حسین۔ کرسی دی ضرورت نہیں، کوئی اقتدار کیوں ڳئے؟ ہک وی نہیں، ݙو نہیں، ترے نہیں، 10 نہیں، 20 نہیں، 30 نہیں، 40 نہیں، 72۔ 72 قربان کیتے۔ سارا کجھ قربان کیتے۔ اور ساکوں نانے دا قرآن ہی بچ ونڄے، نانے دا دین تے شریعت تے اسلام ہی بچ ونڄے۔ جیڑھے دین دا دھجا ودا اݙیندے ہیں، جیڑھے اسلام دے قانون کوں کالا قانون ودا آہدے ہیں، جیڑھی شریعت کوں اپݨی طبیعت دے برابر سمجھدے، طبیعت دی غلامی نہ کر، محمد دا کلمہ پڑھی تے محمد دی غلامی کر، نبی دی شریعت۔ نبی دی شریعت دا حکم تاں نہیں۔ میں تاں پڑھے نبی پاک دی حدیث، مسلمان آہدے کیکوں ہے؟ ما سلم المسلمون من لسانہ ویدہ۔ مسلمان اوکوں آہدن جیندے ہتھ کنے وی تکلیف نہ پہنچے، زبان کنے وی تکلیف نہ پہنچے۔ توں میں کیڑھی تھاں تے؟ مسلمان اوکوں آہدن جیندے ہتھ تے زبان کنے ݙوجھے مسلمان کوں تکلیف نہ پہنچے۔ تے اساں کیہو جہے مسلمان ہیں جنہاں کوں تکلیف ݙیوں نہ، ساکوں سکون ہی نہیں ملدا۔ اللہ فرمیندے، میں بے نیاز توں ݙر۔ مرلے پچاوݨ دی خاطر عدالت وچ جھوٹے قرآن ودا رلیندے، جھوٹیاں قسماں ودا چیندے، عدالت وچ قرآن ودا رلیندے۔ قرآن وی آہدے، اے نبی دے کلمے پڑھݨ والیا، میکوں کچہری وچ ودا رلیندے، قبر وچ جݙاں چیخاں نہ کڈھاواں تے میکوں قرآن وی نہ۔ مظلوم چھڑی آہ چا کڈھیندے، عرش دی وی پار ڳئی۔ اللہ تیکوں میکوں نبی سئیں دے فرمان دی اطاعت و اتباع نصیب فرماوے۔ اللہ صدقہ پاک محبوب دے ذکر دا، صدقہ پاک شہداء کرام دی شہادت عظمیٰ دا، اللہ میرے بھائی محمد رمضان دی والدہ ماجدہ تے والد مکرم دی قبر کوں جنت دے باغاں وچوں باغ چا بݨاوے۔ اچی ٻول آمین چا۔ اللہ تعالیٰ انہیں دی مغفرت تے بخشش فرماوے۔ اللہ تعالیٰ تساں سارے حضور دے غلامیں دا ٹر کے آوݨا اپݨی بارگاہ وچ قبول تے منظور فرماوے۔ اللہ میرے چند کلمات جیڑھے گوشِ بر آواز فرمائے نے، اللہ اپݨی بارگاہ وچ قبول تے منظور فرماوے۔ اللہ انہیں دے میکوں تہاکوں اللہ عمل دی توفیق نصیب فرماوے۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.